متى يجيء صديقي؟ أنا أنتظره منذ ساعات. تفضل يا أخي، تفضل. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. شكرا لك يا أخي. من أين جئت؟ جئت من الجامعة. ماذا فعلت هناك؟ درست هناك اللغة الإنجليزية. هذا رائع. قل ماذا تريد؟ أتريد القهوة أم الشاي؟ أنا أريد فقط الماء. تفضل. من فضلك تناول العشاء معنا اليوم. أنا آسف، لدي شغل. حسناً، هل تشاهد فيديوهاتي؟ نعم، هي مفيدة جدا. मैंने तो इन मुफीद वीडियो से बहुत फ़ायदा उठाया है। अब आपकी बारी है। चैनल को सब्सक्राइब कर लीजिए और पेज को फॉलो कर लीजिए और अरबिक की जर्नी में ग्रो